اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، اساں ایں وقت موجود ہیں بلوچستان دے قصبہ گڑگوجی دے وچ۔ گڑگوجی کئی حوالے نال معروف و مشہور ہے، خصوصی طور تے پیر پٹھان حضرت خواجہ شاہ سلیمان رحمۃ اللہ علیہ دا اے آبائی شہر ہے، آبائی علاقہ ہے، آبائی وستی ہے۔ تے ایں وقت اساں موجود ہیں گڑگوجی قبرستان دے وچ۔ ایں قبرستان دے وچ خصوصی طور تے اساں موجود ہیں اوں مزار تے جیڑھا حضرت خواجہ شاہ سلیمان دے والد محترم حضرت خواجہ محمد زکریا پیر پٹھان دا مزار ہے۔ اوندے نال نال اتھاں موجود ہن، انہاں دی والدہ محترمہ دا مزار وی موجود ہے قریب ہی۔ جبکہ اتھاں جیڑھے ترائے قبراں ایں تہاکوں ݙکھلیندے پئے ہیں موجود ہن، حضرت خواجہ محمد زکریا جیڑھے حضرت خواجہ شاہ سلیمان رحمۃ اللہ علیہ پیر پٹھان دے والد محترم ہن۔ اوندے نال نال انہاں دے ݙو بھائی، ہک حضرت محمد عبداللہ پٹھان جعفر صاحب، حضرت خواجہ شاہ سلیمان تونسوی رحمۃ اللہ علیہ دے جیڑھا نا فرزند ہن، انہاں دی قبر وی اتھائیں ہے۔ تے اوندے نال نال انہاں دے بھائی حضرت محمد یوسف، حضرت خواجہ محمد یوسف جعفر پٹھان صاحب جیڑھے حضرت خواجہ شاہ سلیمان دے بھائی ہن، انہیں دی وی قبر اتھائیں تہاکوں ݙکھلیندے پئے موجود ہے۔ تے خادم سلیمانی تونسوی حضرت خواجہ عبدالمناف تونسوی، حضرت خواجہ عبدالمناف صاحب ہن، انہیں دے اے ساریاں کوششاں ہن جیندی وجہ کنے نہ صرف اتھاں اے مزار بݨائے ڳئے ہن، بلکہ ہک ٻہوں وݙا مدرسہ وی بݨدا پئے، جیڑھا تہاکوں اساں اڳوں ڄل کے ݙکھیندے ہیں۔ اللہ تعالیٰ انہیں بزرگان دے درجات بلند فرماوے تے انہیں دی برکات نال ساݙے ایں گڑگوجی دے قصبے کوں وی مزید اللہ تعالیٰ ترقی ݙیوے تے تونسہ تے تونسہ ضلع دے تمام علاقیاں کوں انہیں دی برکات نال اللہ تعالیٰ انہاں تے وی کرم فرماوے۔ تہاکوں مدرسے کن ڄلدے ہیں، اتھاں ݙکھلیندے ہیں کیا تھیندا پئے۔ اساں ایں جاہ تے ٻیٹھے ہیں، جیڑھی جاہ تے پیر پٹھان دا گھر ہا۔ اے او جاہ ہے۔ اتھاں او حویلی ولی کھڑی چھوٹی جئی، اتھاں اوندی جائے پیدائش ہے۔ اوکوں اساں تھوڑا جیہا اجاگر کریسوں، کجھ کیتے پئے ہیں۔ تے اوندے بعد مطلب کیا ناں ہے، اتھاں ہر سال پیر پٹھان دے والد صاحب دا اساں عرس شریف کریندے ہاسے، زکریا خان دا۔ ماشاءاللہ۔ تے اوندے بعد مطلب کیا ناں ہے، پچھلے سال اساں اعلان کیتے، اساں اتھے انشاءاللہ کوئی مدرسے دا پروگرام بݨیندے ہیں۔ ہک بزرگ دا مطلب کیا ناں ہے، نیک بندے دا ہے، مسکن ہے، گھر ہئی اوندا، اتھاں کوئی دین دا کوئی کم تھیوے، قرآن شریف ہووے، مطلب درس نظامی ہووے، ایہو اساں پروگرام بݨایا ہا۔ اساں پروگرام ایندا بݨائے تے مطلب بورڈ لائے، لوکیں دا مطالبہ ہووے، مطلب کیا ناں ہے، تہاکوں ٹھیک ہے، مدرسے دی ضرورت ہے، ساکوں اتھاں مسجد دی ضرورت ہے۔ ماشاءاللہ۔ اتھاں جیڑھا ہے، مطلب کیا ناں ہے، اساں ݙوہائیں عیداں اتھاں ہی پڑھدے ہیں۔ اے کیارے والے اتھاں ہی پڑھدے ہن، روانی وغیرہ سارے لوگ، گڑگوجی دے لوگ اتھاں ہی عید نماز پڑھدے ہن۔ ساکوں مسجد بݨا ݙیو۔ اچھا، اساں آکھیا چلو فی الحال مدرسہ کھول ݙیندے ہیں، مسجد بݨا ݙیندے ہیں، اے زیادہ ثواب والی ڳالھ ہے۔ ولا او مدرسہ دے پرلے پاسوں، دے پاسوں نال بݨا ݙیسوں۔ تو انشاءاللہ کم شروع ہے، عرس شریف ہے اوندا 30 نومبر کوں۔ انشاءاللہ 30 نومبر کوں اے مسجد چھتیج ویسی، سارا کجھ تھی ویسی۔ ماشاءاللہ۔ انشاءاللہ ایں دفعہ عرس دا پروگرام مسجد دے اندر ہوسی۔ اندر ہوسی۔ حضرت صاحب، اے تساں ساݙے علاقے دے وچ، تونسہ شریف دے وچ تہاݙیاں دینی خدمات بے پناہ ہن۔ تہاݙا مدرسہ ماشاءاللہ ہزاراں طالب علم، تے اتھاں وی او تہاݙی کسر نفسی ہے سر، لیکن اللہ تعالیٰ تہاکوں جزائے خیر ݙیوے۔ ہݨ تساں اتھاں اپݨے آباء و اجداد دے علاقے یا آبائی علاقے دے وچ اے مدرسہ بݨیندے پئے ہو، اللہ تعالیٰ تہاݙا اے خواہش وی پوری کرے، نیک خواہش۔ اے ݙسیسو، اے مدرسہ تے مسجد the total رقبہ تقریباً کتنا ہوسی؟ اے مدرسے دا رقبہ اساں نہیں پیا، مسجد دا رقبہ جیڑھا ہے 55 مرلے ہے، 55.5 مرلے۔ اچھا، مطلب جیڑھا مدرسہ بݨیسو، او ایں کنے علیحدہ ہوسی؟ علیحدہ ہوسی، پرلے پاسے، ماشاءاللہ۔ غرب والے پاسے بݨیسو انشاءاللہ۔ بالکل، اے علاقے دی ضرورت وی ہے، جی، لوگ وی ݙسیندے ہن کہ اتھاں ایہو تھیندا پئے۔ اتھاں جمعے نہیں تھیندے۔ اچھا۔ اتھاں جمعہ کیارے دے علاقے تھیندے، لوگ جمعہ اتھے ونڄ پڑھدن، کوئی درگ ونڄ پڑھدن۔ ہݨ انشاءاللہ اتھے جمعہ وی تھیسی۔ جامع مسجد بݨ ویسی۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ تہاکوں جزائے خیر ݙیوے۔ تے حضور، اے جیڑھے تہاݙے آباء و اجداد دے اتھاں مقبرے ہن، جی۔ حضرت یوسف صاحب دے، حضرت زکریا صاحب دے، تے اے وی تساں اپݨے ہتھیں نال انہاں کوں تعمیر کروائے؟ اتھاں اساں آندے ہاسے، لوک آہدن ݙیکھو انہاں دے خواجگان دے، پیر پٹھان دا روضہ ݙیکھو، کیجرا بݨیا کھڑے، وݙا بݨیا کھڑے، کیجرا وݙا بݨیا کھڑے۔ ماشاءاللہ۔ تے اوندے بعد کیا ناں ہے، انہاں دے اپݨے خواجگان دے گھر ݙیکھو، کئی کئی منزلے بݨے کھڑے ہن۔ جی۔ تے ݙاݙے دی حالت اے ہے، مطلب اے تھا کہ پراݨے زمانے دا ہک حاجی غلام مرتضیٰ کوئی تے صاحب نے ایہو بݨایا ہا بجری دا۔ جی، جی۔ او ڈھٹھا کھڑا، اتنا ڈھٹھا کھڑا، لوک فاتحہ پڑھݨ ݙردے ہن، ڈھہہ نہ پوے تے آپ ہوئے۔ او ہئی وے 12 دری والی کار آئے ہیں، پلریں دے اتے چھت پاتی ہوئی۔ پچھے میں ایہو ارادہ کیتے، میں کہ بݨاؤں ہا ݙاݙے دا اے۔ پر میں ایندے واسطے پروگرام کیتے تے پچھے جعفری برادری میں کوئی بابا، اوندے ٻاہروں ایویں پتھر دی مزک ولی ہوئی۔ جی ہاں۔ اتے لوڑھا ݙتا ہویا، تے ٻکری شکری نہ وڑے۔ قبراں ایویں ٻاہروں اوپن ہن۔ پچھے میں انہیں کوں آکھیا، میں پٹینداں، انہیں آکھیا، آپ پٹ، اساں نہیں پٹیندے، بزرگ نہیں بݨاوݨ ݙتا، تے کوئی تھی ونڄے ساکوں، اساں نہیں۔ میں آکھیا، پہلے میں پتھر پٹینداں۔ صحیح۔ میں پتھر پٹے، پچھوں دے بعد سکول ہئی تھئی نال ہائی سکول، استاد کوئی چھوہر گھن لا دے ہر شے تہس نہس کر ݙتی۔ صحیح۔ اساں بݨائے۔ ماشاءاللہ۔ فی الحال جو کوئی بݨیا کھڑے ہو۔ اچھا، حضرت صاحب، اے ݙسیندے پئے ہو، اے جی سامݨے چار دیواری ہے کھڑی پتھریں والی۔ جی، جی۔ حضرت شاہ سلیمان رحمۃ اللہ علیہ دی جائے پیدائش دی سیم ایہا جائے۔ ماشاءاللہ ناظرین، اے تہاکوں ݙکھلیندے ہیں، اے پیر پٹھان حضرت خواجہ شاہ سلیمان رحمۃ اللہ علیہ، جیندے ناں کنے ساری دھرتی تونسہ مشہور و معروف ہے۔ اے انہاں دی خاص جائے پیدائش ہے تے حضرت صاحب ہوݨی کمال شخصیات ہن جیڑھے بذات خود اتھاں آئن۔ تے سب کنے وݙی چیز اے ہے کہ اے جیڑھا مدرسہ 55، 55.5 مرلیں تے بݨدا پئے، مسجد بݨدی پئی ہے، ولا مدرسہ ایں کنے علیحدہ جاہ تے بݨسی۔ اوندی نگرانی واسطے حضور ہوݨی خود بذات خود بنفس نفیس ہفتے 10 ݙینہوار دے بعد اتھاں آ ویندن۔ اڄ ساݙی خوش نصیبی ہے، ساݙی خوش قسمتی ہے جو حضرت صاحب نال ایں علاقے دے وچ ملاقات تھی ڳئی ہے تے اوں مدرسے وچ ملاقات تھی ڳئی ہے، جیڑھا انشاءاللہ تعالیٰ تشنگان علم دی، جیڑھے دینی علم دے پیاسے ہن، انہاں دی پیاس وی بجھیسی۔ تے انشاءاللہ ساکوں اے وی یقین ہے، جیویں حضرت صاحب دا تونسہ والا مدرسہ ہر سال سینکڑوں نہیں، ہزاراں طالب علم اتھوں فارغ التحصیل تھیندن، تے انشاءاللہ تعالیٰ ایں مدرسے کنے وی اتنے ہی طالب علم فارغ التحصیل تھی کے ملک دے طول و عرض دے وچ اپݨی دینی خدمات انجام ݙیسن۔ او مدرسہ جیڑھا ہے ساݙا، اوندا ناں ہے مطلب انوار زکریا۔ انوار زکریا۔ میرے والد صاحب دا تونسے والا۔ او حافظ غلام زکریا۔ جی، جی۔ تے بس اوندے بعد شاہ سلیمان صاحب دے والد صاحب دا ناں وی غلام زکریا، زکریا خان۔ ماشاءاللہ۔ تے مطلب کیا ناں ہے، اتھاں انوار زکریا تونسہ شریف۔ اے انوار زکریا۔ اے انوار زکریا گڑگوجی شریف۔ ماشاءاللہ۔ صوبہ بھی ہے۔ صوبہ بھی ہے۔ اتھاں ول جامعہ سلیمانیہ تونسہ شریف۔ جی، جی۔ اتھاں جامعہ سلیمانیہ گڑگوجی شریف۔ ماشاءاللہ۔ اے حضور دی مہربانی ہے، کرم ہے، اللہ تعالیٰ انہاں کوں جزائے خیر ݙیوے۔ اللہ تعالیٰ توفیق ݙیندا پئے انہاں کوں تے اے، جی بالکل۔ ٻہوں سوہݨی ڳالھ ہے۔ بری جاہ تے خرچ تھی۔ نہ سئیں نہ، اللہ تعالیٰ تہاکوں جزائے خیر ݙیوے، ٻہوں نیکی دا کم کریندے پئے ہو۔ تے انشاءاللہ ساکوں امید ہے اے انہیں دی زندگی ایویں ہی نیکی دے کمیں دے وچ، کار خیر وچ تے عوامی فلاح دے وچ ایویں گزردی رہسی۔ حضور ٻہوں شکریہ تہاݙا، اللہ تہاکوں